مروچی آتگیں خدمت استاد حبیب اللہ جنگزئی کہ دربارہ شہرستان سراوان اور ما توضیح بدن۔ سراوان اولاً کہ نوکیں نامے۔ بعد از 1307، رضا شاہ یا آبان 1307 یا ملک انگریز نام پدائی ناد بہ نام سراوان کل منطقہ، یعنی بمپشت و سوران، اے مناطق اصل اے جاگہ کہ ما شما نشتیں، کہ اصلی نام شستون بوتہ۔ پدا تئی بعض چیاں شہستان و تئی قدیمی نام سرستون بوتہ۔ سرستون یک دیہات بوتہ، تمام دیہات، حداقل یک کلائے بوتہ و تعداد چند خانوار از ہر قومی، ہر خانوار، ہر قومی ممکن است 10 خانوار ہم، پنچ خانوار ہم گیشتر نبوتیں۔ چون اے کوہنہ کلا، اے کوہنہ کلا کہ انگہ ہست، اے ٹومٹول بوتہ۔ اودا شما تمام آ طائفہانی کہ سراوان بوتیں، قطعاً شما ہنگہ مشخص ایں۔ از چند خانوار، ہر طائفہ از چند خانوار گیشتر، حسین زئی، جنگزئی، ارباب، اے درزادیاں، اے دیگراں، ہما کہ حاکم بوتن، چند خانوار گیشتر نبوتیں۔ مجموعی بوتن۔ چو ادا یک کہنی ہا تقریباً ازدان تا گر ہوشک، یک کم سراتے نہ، 6-7 کیلومتر اگہ ببو۔ و یک سیستم آبیاری بوتہ، یک مجموعہ بوتہ، ہر یک کلا بوتہ، کہن بوتہ، روابط اجتماعی خاص بوتہ، برعکس آ گرد بوتہ۔ روحی ہم بوتہ۔ و نام وتی ہست و یک ابزان قدیمی سرستون۔ سرستون؟ سرستون۔ سر و رے و الف و سین و تے و واو و نون۔ یعنی چی استاد؟ یعنی آ جاگہ کہ باز ہور گوارے، یہ رعد برق، مردم دیگہ چی ہو؟ ایسے کہ پہ شان بدان، باید اول برود منطقہ شہر جغرافیائی، کوہ ہا، دشتی ہا، چه اتفاق دکپتہ، چون بوتیں پیسریکیں مردمان، چه اعتقاد بوتہ، با چندین زبان بلد۔ برای چی کہ نام یک آبادی درگیجے، باید جغرافی دان ببے، تاریخ دان ببے، زبان شناس ہم ببے۔ یعنی باید تو زبان سانسکریت کہ مات زبان ایرانیان، ہندیان باید دانے۔ وگرنہ یک چیز سرسری عزت دریارے بش۔ بے شک۔ پیدا ہم کہنان، شستون، گزک، ہوشک، دیگہ کوڈان، شان تمام بہ موازات کوہ سیاہان۔ برعکس پیسر کہ کہنان، کوہ سیاہان بہ طرف آبادی ہم بوتیں، اتنی برعکس بوتیں۔ بہ موازات ہستیں، ہر کہنی با فاصلہ آ کوچانی مادرچاہ ازاگی جدائے۔